worship together with him as he gathers here tonight. Ameen. Wa akhla wa alhamdulillahi rabbil alameen. Wa salamu alayhi wa sahbihi wa tabi'i. Zakum wa khayn wa salamu alaykum wa rahmatullahi. Dear brothers, Jazakum Akhir, don't forget to pay Zakat al-Fitr, which is due before Salat al-Eid. So if you pay it tonight, inshallah, we have a box for it. And I remind you, everybody try your best to do $1 a day, keeps shaitan away. Just pledge $30 a month and forget about it and have all the tons of hasanat. Jazakum Akhir, Jazakum Akhir, Jazakum Akhir. بنسجل فيديو عادي وترفعه بعدين. انا لا الداتا عندي شغاله. هتشغل الداتا يا بس اه اوكي على الاقل في عندنا وسط اذا مش شغال دغري انا بشبك من عندي شو اسمه ببث من عندي باخذ من عندك رابط. انا هاي الخدمه الحمد لله الداتا عندك شغاله. يا طول الشغل الحمد لله. في حد يا جماعه لسه معايا عنده اي ورقه يديها لنا؟ جزاكم الله خير. رب ان شاء الله انا يا شيخ الدكتور انا الشباب السلام عليكم ورحمه الله وبركاته. Inshallah, just a couple of announcements. There will be a party for the kids after Aisha tomorrow for Eid. So please get the kids to have some fun here, inshallah. And we're going to be having our Eid prayers, inshallah, starting at 7 o'clock. I'm just trying to get the exact timing for it. So inshallah the Eid Salah will gonna be 7 o'clock, 7 a.m. here in the masjid. I'm not gonna be in the park, inshallah, it's gonna be in the masjid. 8:30, 9:45, 11 and 12:45. So again I'm gonna repeat it. 7 o'clock in the morning on Friday, inshallah, 8:30, 9:45, 11, and 12:45. And then we're going to have Salatul Jum'ah, bismillah. It will going to be 2 p.m., Arabic one, 2 p.m., 3:15, and then 4:30. So we're going to have 3 Jum'ah, inshallah, 2 p.m., 3:15, and 4:30. And the Eid prayers again, 7, 8:30, 9:45, 11, and 12:45. Definitely, this is a working day, guys. So one important thing, please, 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 do not park at Rona. Do not park at Rona. Do not park at the two buildings on the front of us. It's a working day, so we're not allowed to park in there. And try to spread along the salawat. Try to spend along the Salatul Jum'ah. Carpool. Carpool if you can, you know. We're going to try to accommodate everybody, inshallah. There's going to be a lot of fun, inshallah. One other thing, you know, an apology to Brother Yasser Abu Taha. I didn't mention his name into my thanking. Definitely, you know, he keep on doing our fundraising. He helped a lot in fundraising for the extension. So, jazakallah khair. And I just remind you again, please, that today we're going to have Salat al-Tahajjud. I'm just waiting for the Sheikh Abdaziz. So, today we're going to have Tahajjud, bismillah, at 1 o'clock. Any questions? 5G. For me. May Allah protect the brother Anis. Jazakumullah khair, beautiful faces. We love you guys all. And please make dua for us and sakuna. If any of us had done something or, you know, got out of his way, please, you know, make dua at the top of Allah subhanahu wa ta'ala, you know, give us for what we did. Jazakumullah khair. شيخ عبد العزيز أين أنت؟
طبعا جزاك الله خير شيخ علاء. والله يعني beautiful face that we see every Ramadan. الحمد لله. May Allah سبحانه وتعالى protect him and his family. An amazing brother for me. والله يعني I love him for the sake of Allah. We're celebrating, by the way, this place from 10 years. I'm just reminding because there are new faces here. 10 years exactly we acquired this masjid from Arnold's. 10 years, the 3rd of April, inshallah, we started this place. And alhamdulillah, these beautiful faces are here. And the mosque is full. May I make the extra dua, inshallah, with the sheikh. Inshallah, he will give me the opportunity to lead the prayers. Do you know? No? I have a good dua. You didn't give me any dua. I'll give dua, ya Allah. أدعي لك. استقيم ورحمكم الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية.
بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش، إيلافهم رحلة الشتاء والصيف، فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون، لا أعبد ما تعبدون، ولا أنتم عابدون ما أعبد، ولا أنا عابد ما عبدتم، ولا أنتم عابدون ما أعبد، لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح، ورأيت الناس يدخلون في دين الله أفواجا،
فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. صلاة الشفع والوتر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله رب العالمين. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة وهو الحكيم الخبير. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا. الحمد لله الذي بنعمته تتم الصالحات
اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه كما تحب يا ربنا وترضى وكما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم لك الحمد أنت رب السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت ملك السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت قيوم السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت الحق ووعدك حق ولقاؤك حق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق. لك الحمد بالإسلام ولك الحمد بالإيمان ولك الحمد بالقرآن ولك الحمد أن بلغتنا رمضان. اللهم لك أسلمنا وبك آمنا وعليك توكلنا وإليك أنبنا وبك خاصمنا وإليك حاكمنا فاغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا وما أنت أعلم به منا أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت. اللهم إنا نستعينك ونستهديك ونستغفرك ونثني عليك الخير كله ولا نكفرك ونخلع ونكفر من يفجرك. اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد نرجو رحمتك نرجو رحمتك نرجو رحمتك ونخاف عذابك إن عذابك الجد بالكفار ملحق. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد صلاة ترضى بها عنا وتغفر بها ذنوبنا ونكفى بها همومنا وتغفر بها ذنوبنا وتفرج بها كروبنا وتقر بها عين نبينا. اللهم كما آمنا به ولم نره فلا تفرق بيننا وبينه حتى تدخلنا مدخله. اللهم اجزه عنا خير ما جزيت نبيا عن أمته ورسولا عن قومه. اللهم ارزقه الوسيلة والفضيلة والدرجة العالية الرفيعة وابعثه اللهم المقام المحمود الذي وعدته إنك لا تخلف الميعاد. اللهم إنا عبيدك بنو عبيدك بنو إمائك نواصينا بيدك ماض فينا حكمك عدل فينا قضاؤك. نسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على الوجه الذي يرضيك عنا. اللهم ألبسنا به الحلل وأسكننا به الظلل
وأسبغ علينا به النعم وادفع عنا به النقم. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مؤنسا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا وإلى الجنة قائدا وعن النار مبعدا. اجعلنا يا ربنا من أهل القرآن الذين هم أهلك وخاصتك. اجعلنا واجعل ذرياتنا من أهل القرآن الذين يقيمون حروفه وحدوده، ولا تجعلنا ممن يقيم حروفه ويضيع حدوده. اللهم ارزقنا حفظ القرآن، اللهم فهمنا القرآن، ومتعنا بتدبر القرآن، وشرفنا بالعمل بالقرآن، واجعله يا ربنا صاحبنا في الدنيا وفي قبورنا وفي جنات الرضوان يا أرحم الراحمين. اللهم آنس قلوبنا بالقرآن، نور قلوبنا بالقرآن، حببنا يا ربنا في القرآن، ونور بيوتنا بالقرآن، وفرج همومنا بالقرآن، وارفع درجاتنا بالقرآن، واصرف عنا الهم والغم والحزن بالقرآن. اجعلنا يا ربنا من أهل القرآن. اللهم شفع فينا القرآن يوم القيامة، اللهم شفع فينا القرآن يوم القيامة، اللهم شفع فينا القرآن يوم القيامة. اجعله حجة لنا لا علينا، اجعله شاهدا لنا لا علينا، برحمتك وفضلك وجودك يا أكرم الأكرمين. اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وصالح أعمالنا. تقبل منا القرآن، وتقبل منا رمضان، واجعلنا فيه من عتقائك من النار. اللهم أعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وزوجاتنا وذرياتنا وإخواننا وأخواتنا وجميع من له حق علينا من النار. أعتق رقابنا من النار، لا تجعلنا من الخائبين الخاسرين. اللهم لا ينقضي رمضان إلا وقد غفرت لنا وأعتقت رقابنا وعفوت عنا وسترتنا بسترك الجميل. تقبلنا على ضعفنا، وتقبلنا على تقصيرنا، وتقبلنا على ما خالط نياتنا، برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا ضعفاء، وأنت خلقتنا يا ربنا ضعفاء، فارحم يا رب ضعفنا، ارحم ضعفنا يا الله، ارحم ضعفنا يا الله، واجبر كسرنا يا الله، وتول أمرنا يا الله، وأحسن خلاصنا يا الله. اللهم إنا نسألك أن نكون من عتقائك من النار في هذا الشهر الكريم. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم على طاعتك أعنا، ومن شرور خلقك سلمنا، وإلى غيرك لا تكلنا، زدنا ولا تنقصنا، كلنا ولا تكن علينا، آثرنا ولا تؤثر علينا، امكر لنا ولا تمكر بنا.
اللهم إنا نسألك أن نكون من عبادك المخلصين المخلصين، وأسألك أن نكون من حملة همّ هذا الدين، ونسألك أن نكون من عبادك السعداء في الدنيا والآخرة يا أرحم الراحمين. اللهم لا تجعل هذا آخر عهدنا برمضان، اللهم بلغنا رمضان أعواما عديدة وأزمنة مديدة، ووفقنا فيه إلى الصيام والقيام وقراءة القرآن، وتقبله منا يا رب العالمين، وارفع به درجاتنا في جناتك جنات النعيم. اللهم إنا نعوذ برضاك من سخطك، وبمعافاتك من عقوبتك، وبك منك لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك جل وجهك وعز جاؤك، فارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من الشيطان الرجيم، اللهم إنا نعوذ بك من الشيطان الرجيم، اللهم إنا نعوذ بك من الشيطان الرجيم ومن أتباعه وأعوانه من الجن والإنس يا قوي يا متين. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه، ونستغفرك لما لا نعلمه. نعوذ بك من الرياء، ونعوذ بك من الشقاق، ونعوذ بك من النفاق، ونعوذ بك من سوء الأخلاق. اللهم إنا نعوذ بك من فجاءة نقمتك وتحول عافيتك وجميع سخطك، نعوذ بك منك لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم إنا نعوذ بك من خاتمة السوء، اللهم إنا نعوذ بك من خاتمة السوء، اللهم إنا نعوذ بك من خاتمة السوء، اللهم إنا نعوذ بك من يأجوج ومأجوج، ونعوذ بك من عذاب القبر، ونعوذ بك من عذاب النار، ونعوذ بك من فتنة المحيا والممات، ونعوذ بك من فتنة المسيح الدجال. اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة، اللهم إنا نسألك العفو والعافية في ديننا ودنيانا وأهلنا ومالنا، رب استر عوراتنا وآمن روعاتنا، اللهم احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعظمتك أن نغتال من تحتنا. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء، ونعوذ بك من خيبة الرجاء، نعوذ بك من خيبة الرجاء، نعوذ بك من خيبة الرجاء، نعوذ بك من قلب لا يخشع وعين لا تدمع وعمل لا يرفع ودعاء لا يسمع، نعوذ بك منك لا نحصي ثناء عليك يا الله. اللهم إنا نسألك لنا الخير في الأمور كلها، في أمور الدنيا والآخرة، اللهم قدر لنا الخير حيث كان، وردنا يا رب بما قسمت لنا. اللهم ارزقنا الصبر على البلاء والرضا بالقضاء ومنازل الشهداء ومرافقة الأنبياء والنصر على الأعداء برحمتك وفضلك ومنك يا أكرم الأكرمين.
اللهم إنا نعيذ ذرياتنا بك من الشيطان الرجيم. اللهم تقبلهم بقبول حسن وأنبتهم نباتا حسنا واجعلهم من عبادك الصالحين المصلحين واجعلهم من حملة هم هذا الدين واصرف عنهم كيد الشياطين من الجن والإنس يا رب العالمين. اللهم اصرف عنهم كيد الشياطين اللهم اصرف عنهم كيد الشياطين. اللهم إنا نستودعك دينهم وفطرتهم وعقولهم وأبدانهم ودينهم يا رب العالمين فاحفظهم بحفظك يا حفيظ يا عليم. اللهم اجعلهم قرة أعين لنا اللهم أقر بهم يا رب أعين المسلمين. اللهم اجعلهم شوكة في حلوق الظالمين واجعلهم رحمة بعبادك المستضعفين وارزقهم سعادة الدنيا والآخرة يا رب العالمين. اللهم هيئ لهم من أمرهم رشدا واصرف عنهم السوء والفحشاء واجعلهم يا ربنا من عبادك المخلصين المخلصين. اللهم ارزقهم الأزواج الصالحين والذرية الصالحة يا رب العالمين. اللهم حرم وجوهنا ووجوههم ووجوه أصولنا وفروعنا على النار وأبعدنا يا ربنا عن النار وأدخلنا الجنة من غير سابقة عذاب ولا حساب. وإن أردت بعبادك فتنة فاقبضنا إليك غير خزايا ولا مفتونين ولا ضالين ولا مضلين ولا مغيرين ولا مبدلين. اللهم إنا نسألك أن تجعل آخر كلامنا من الدنيا لا إله إلا الله. اجعل يا رب آخر كلامنا من الدنيا لا إله إلا الله موقنين بها. اللهم ارزقنا قبل الموت توبة وعند الموت شهادة وبعد الموت جنة وراحة ونعيما. اجعل يا رب آخرتنا خيرا من دنيانا. اللهم ثبتنا عند السؤال في القبر. اللهم اجعل قبورنا روضة من رياض الجنة ولا تجعلها حفرة من حفر النار. اللهم أمننا يوم الفزع الأكبر يا أكرم الأكرمين وأظلنا في ظل عرشك يوم لا ظل إلا ظلك يا كريم. اللهم اجعلنا ممن يشربون من يد النبي صلى الله عليه وسلم شربة هنيئة لا يظمؤون بعدها أبدا وشفعه فينا يا رب العالمين وارزقنا مرافقته في الجنة يا رب العالمين برحمتك وفضلك وجودك يا أكرم الأكرمين. اللهم يا عليما بالظالمين يا من لا يحب الخائنين يا من لا يصلح عمل المفسدين يا من لا يرد بأسه عن القوم المجرمين. اللهم عليك بالظالمين اللهم عليك بالظالمين اللهم عليك بالظالمين ومن عاون الظالمين ومن ناصر الظالمين. اللهم أرنا فيهم يوما أسودا تقر فيه عيوننا وتشفى فيه صدورنا. اللهم إن الظالمين قد غرهم حلمك واستقطعوا آخرتك وأمنوا عقوبتك وليس لنا ولعبادك المظلومين ناصر سواك. اللهم فإنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم احصهم عددا واقتلهم بددا ولا تبق منهم أحدا. اجمع عليهم يا ربنا عذاب الدنيا والآخرة أذقهم يا رب ما أذاقوا وعبادك الضعفاء. اللهم إنا نسألك أن تنتقم منهم شر انتقام وأن تمزقهم كل ممزق.
اللهم فك أسر إخواننا المأسورين وخفف عنهم يا رب العالمين ولا تحول نياتهم يا كريم واجعل بلاءهم في ميزان حسناتهم يا رب العالمين وصبر أهلهم يا رحمن يا رحيم واجمع شملهم قريبا يا أرحم الراحمين اجمع شملهم قريبا يا أرحم الراحمين اللهم لا تدع لنا في ليلتنا هذه ذنبا إلا غفرته ولا همّا إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا ميتا إلا رحمته ولا مبتلا إلا عافيته ولا ضالا إلا هديته ولا عاصيا إلا تبت عليه يا رب العالمين اللهم ارحم جميع أموات المسلمين الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على ذلك اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم اللهم جازهم بالإحسان إحسانا وبالسيئات عفوا وغفرانا هذا ظننا بك يا أكرم الأكرمين وألحقنا بهم يا رب على هذا الدين غير خزايا ولا مفتونين ولا مبدلين ولا مغيرين اللهم لا تفتنا في ديننا اللهم لا تفتنا في ديننا اللهم لا تفتنا في ديننا لا تجعل يا رب مصيبتنا في ديننا لا تجعل يا رب مصيبتنا في ديننا لا تجعل يا رب مصيبتنا في ديننا لا تجعلنا ممن ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أجرنا يا ربنا منها هذا المصير يا رب أجرنا من هذا المصير يا رب أجرنا من هذا المصير تقبلنا على ضعفنا وتقصيرنا يا أرحم الراحمين اللهم لا تبعدنا عن بابك ولا تطردنا عن جنابك فإن طردتنا فلا حول ولا قوة إلا بك يا أرحم الراحمين يا أرحم الراحمين نشكو إليك ضعف قوتنا وقلة حيلتنا وهواننا على الناس يا رب العالمين أنت رب المستضعفين وأنت ربنا إلى من تكلنا إلى غريب يتجهمنا أم إلى عدو ملكته أمرنا إن لم يكن بك غضب علينا فلا نبالي ولكن عافيتك هي أوسع لنا نعوذ بنور وجهك الذي أشرقت له الظلمات وصلح عليه أمر الدنيا والآخرة أن ينزل بنا غضبك أو يحل علينا سخطك لك العتبى حتى ترضى ولا حول ولا قوة إلا بالله اللهم إنا نشكو إليك حال المسلمين اللهم إنا نشكو إليك ضعف المسلمين وتسلط الأعداء الماكرين اللهم إنا ضعفاء فقونا اللهم اجبر كسرنا وتول أمرنا واحقن دماءنا اللهم احقن دماء المسلمين في مشارق الأرض ومغاربها اللهم لا تجعل بأسنا بيننا واجعل بأسنا على عدوك وعدونا اللهم اجمع المسلمين على كلمة الحق وعلى طريقك المستقيم اللهم اجمع المسلمين على حمل هم هذا الدين وعلى نصرة المستضعفين وعلى الوقوف للطغاة الظالمين اللهم إنا نسألك أن تستجيب دعاءنا اللهم لا تخيب فيك رجاءنا
اللهم عاملنا بفضلك وجودك وإحسانك وكرمك يا أكرم الأكرمين، عاملنا بما أنت أهله ولا تعاملنا بما نحن أهله، فإنك أهل التقوى وأهل المغفرة يا أرحم الراحمين. يا ربي يا رحمن يا رحيم ارحمنا، يا ستار استرنا، يا غفار اغفر لنا. اللهم يا رؤوف يا رحيم ارحمنا برحمتك يا ارحم الراحمين، يا اكرم الاكرمين، يا رب العالمين. اللهم حرر المسجد الأقصى من أيدي المعتدين، اللهم حرر المسجد الأقصى من أيدي المعتدين. اللهم إنهم عبيدك ولا يعجزونك، اللهم فأزلهم يا رب العالمين، ورد المسجد الأقصى إلى المسلمين، واستعملنا لذلك يا أرحم الراحمين، وارزقنا صلاة فيه مقبولة يا رب العالمين. اللهم ثبت إخواننا المرابطين، اللهم ثبت إخواننا المرابطين، وأنزل عليهم سكينتك ورحماتك وبركاتك يا أكرم الأكرمين، وألق الرعب في قلوب عدوهم يا قوي يا متين، يا قهار يا جبار. اللهم عليك بالطغاة المعتدين المحتلين، اللهم إنهم عبيدك ولا يعجزونك، فأقر أعيننا قريبا بهلاكهم وبعودة الحق لأهله يا رب العالمين. اللهم اجعل هذا البلد آمنا مطمئنا وسائر بلاد المسلمين. اللهم أسبغ على بلدنا هذا الأمن والأمان والسلامة والإسلام وسائر بلاد المسلمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.